سمجهي ته؟ جي ته. مان چيومانس. بلڪل. سمجهي نه مان چيو هلون ڪراچي. ها. اهو گامو يار آهي نه. ها اسان وارو دوست. ها اهو گامو يار آهي. بلڪل بلڪل. چئي ٿو اچو ويزا توهان سان ٺهرائيندم. سمجهي نه مان چيو هاڻي سڀاڻي متان وڃون. بلڪل. ها ادا. ڇا آهي ادا؟ 500 روپيا هڪڙا ڏيو، ٻچڙن کي اٽو وٺان. ڪمر مزوري به نه ٿي آ. هي آيو ٿي ٻيو وري نشئي بڻا نشئي. نشئي ٿي ڙي نشي جي ڪري ڇڙو. نه. جواري آ جواري. هي ڪرڪيٽ جو ته پڪو جواري هوندئي خدا سان. سڀني ٻچڙا کائي ته مان ته سکن ٿا. هي ڪرڪيٽ جو جواري هوندي هي هي. منهنجي ڳالهه ٻڌ. ٻڌائي. الله هٿ ڏنا ٿي وا پير ڏنا ٿي وڃي ڪمائي پنهنجي ٻچڙن جو گذارو ڪر. ڪم نه لڳو ويم ڪم تي روز ڪمائي روز کائيندو آهيان باقي ڪو زمين آ. اسڪاري. نه يار ياد ڪر نه ڪندو آ منهنجي ٿوري بلڪل جواري هجي ڇا هجي مطلب اسان جو اڳو ته روئي ٿو نه بابا. اسان کي آرام ڪرڻو کپي يار. ها ڏيس ڏيس سکي آهي اهڙو ڏيس جواري کي. تون نه ڏينديس نه مان ڏيندومانس. بابا نه ڪريس نه ڏيس. بابا مان پنهنجو کٽي مان چوان ٿو هي جواري ٿي ڪرڪيٽ جو جواري ٿي. بلڪل ڪرڪيٽ جو جواري هجي. ڏيندو ڏي توکي شيطاني ڪري. مان هن جي شيطاني وڏي سان الله سان نه ڏيس خدا جو قسم. بابا منهنجي ڳالهه ٻڌ ٿورو منهنجي ڳالهه ٻڌ هن جي گهر. ها. هن جي گهر جا ننڍڙا ٻچڙا منهنجا ڏٺل آهن بابا غريب ۽ مسڪين آهن. نه آهن يقين ڪري ڪمائيندا آهن ڪمائيندا آهن کائيندا آهن ڪمائيندا آهن کائيندا آهن مانکي خبر آهي. سائين تون توکي جواري آ منهنجي ڳالهه ٻڌ. جواري ڪرڪيٽ جو جواري آ ڪرڪيٽ جو جواري آ نه ڏيس ڀلو ٿي. توکي کٽڻو آ يا نه کٽڻو آ. شوق ڪندو آ. ادا مان مدد ڪندومانس تنهنجي مرضي آ توکي ڏيڻو آ ته ڏيس نه ته غريب کي ڏکائي نه. بابا ڏيس ايڏو شوق آ ٿي نه مان جواري لڳي ٿو بابا. مان ڏيندومانس سر ابا مان ڏيندومانس. اهڙا بابا ٺڳ ماڻهو ٿي هسڪاري ڪندا ٿي ڏيس ڏيس. پوء روئي ٿو، اسان کي هيڻو ٿيو آهي، اسان کي ڏيڻو ابا. مان وٽ جيڪو آهي 300 روپيا وٺ. ها ڏي ڏي ها وڃ وڃ جوا تي رک وڃ ڪرڪيٽ تي رک رک سمجهي نه. وڃ ابا دعا ڪر. ها کٽين تي چانهه پيائي آهي نه. کٽين تي چانهه پيائي آهي اوئي وڃي ٿو. اهو هلو تو هاڻي مان ڏيکاريان هلي ان تي ويٺو هوندئي. ڪاٿي؟ انهي تي ڇا نالو اٿس هوٽل تي. هوٽل تي ويٺو ڪرڪيٽ تي. هوٽل تي سائين ڪرڪيٽ جو جواري آهي اهو. ها اڄ پاڪستان انڊيا جي ميچ آ لڳي رکان ٿو 300 900 ٿيندا هيڏي يا هوڏي وري الا مالڪ مولا هن رنو هر ٻيو کي وري پاسو وٺنداسي مڙئي فند اٽڪل ڪري ڪم ڪڍڻو آ.